اٺ ويري، اوٺار ويري، ويري ٿيڙيم ڏير. چوٿون ويري واء ٿيو، جنهن لٽيا پنهونء پير. پنجون ويري سج ٿيو، جنهن الهي ڪئي اوير. ڇهون ويري ڇپر ٿيو، جنهن سوان نه ڪيا سير. ستون ويري چنڊ ٿيو، جو کڙيو نه وڏيء وير. واهيريء جي وير، ڇلون ڪريان ڇپر. هي سر سسئي جو بيت آهي. منهنجي خيال ۾ ڪوهياري جو آهي. سو ان جي پهرين ته لفظن تي اچون، ڏکين لفظن تي. ويري معنيٰ دشمن، وير رکندڙ، اوٺار، اٺن وارا، اٺن جا ڌڻي يا ڪاهيندڙ، ڏير معنيٰ پنهونء جا ڀائر، مڙس جا جيڪي ڀائر هوندا انهن کي ڏير چئبو. واء معنيٰ تيز هوا، لٽيا معنيٰ لٽي، پيرن جا نشان گم ٿيا ٿيڻ، الهڻ معنيٰ سج جو لهي وڃڻ، اوير جو لفظ جي معنيٰ دير، ڇپر، جبل جي لڪن کي ۽ ڏونگرن جي لڪن کي چئبو آهي. سير معنيٰ پيچرا، واٽون، لنگهه، گس. ڇڙڻ معنيٰ اڀرڻ، چنڊ جو. اهو به وقت اهو به جيڪو سو اڀرڻ ۾ به دير ڪئي. جو پنهون جا نشان ان کي نظر اچن. واهيري جي وير، سانجهي ٽاڻو، جنهن ۾ تي پکي آکيرن ڏي موٽندا آهن اهو وقت ۽ ڇلون ڪرڻ معنيٰ ڊوڙون ڪڍڻ، ڇپرن ۾ ڊوڙون ڪريان. سڄڻو! لطيف سائين جو هي بيت اسان کي اهو سمجهائڻ ۾ ڪيترو ڪامياب آهي، سو ته پاڻ اندازو ڪريو. هڪ اڪيلي منڌ سسئيء جا دشمن ڪيترا ٿو ڳڻي، جن هن سان ويچاري سسئي سان دشمني ڪئي، پر پوء به ۽ عشق ۽ محبت جو هي شهسوار عورت منڌ ميدان ڪارزار ۾ ڪاهي ٿي پوي ۽ آخر دم تائين پنهنجي دشمنن سان جهيڙي ٿي ۽ پنهنجي مقصد حاصل ڪرڻ جي ڪوشش ۾ نيٺ جان جي قرباني ڏئي ٿي ڇڏي ۽ جنگ جو آخري انجام هوندو به اهو ئي آهي ته يا مقصد ۽ منزل تي ڪاميابي سان پهچڻ ماڻڻ يا موت سان ملاقي ٿيڻ جيئن سسئي ڪيو. مقصد ڪهڙو هجي، ان کي حاصل ڪرڻ لاء همت ۽ جرئت سچائي سسئيء جهڙي هجي، جنهن جي لاء اٺ، اوٺاري، ڏير، سج، واء معني هوا، ڇپر، چنڊ، ڄڻ پوري ڪائنات هن جي دشمن ٿي پئي آهي ۽ لطيف سائين جي هن بيت جي آخري سٽ ۾ جيڪا واهيري جي وير جي معنيٰ سج جي لهڻ وارا آخري پل، جڏهن پکي، انسان سڀ پنهنجي گهرن ڏي واپس موٽندا آهن. پر هو چئي ٿو ته اهڙي ان ان پل ۾ جڏهن سڀئي ماڻهو، سڀئي انسان، پکي به پنهنجي آکيرن تي ٿا پهچن، هيء سسئي پنهنجي عشق ۽ پنهنجي مقصد جي منزل پنهون جي تلاش ۾ برپٽ، بيابان ۽ ڏونگر ڏوري ٿي ۽ هن دنيا تي واضح ڪري ڇڏيو ته سوڀون سر گهرن، سر ريء سوڀ نه سپجي. سوڀ برابر سسيون، توريان تان نه ترن. جي هينئڙي منجهه هرن، سي ملهه مهانگا سپرين. جي لطيف.